جی دوستو، اے ݙیہدے پیو سو خوبصورت نظارے ساݙے علاقے دے۔ میں ہیں ٹائم سرکی دے مقام دے اتے۔ اگر اساں اے پتݨ ٹپسوں تاں اے ٹھل حمزہ تھی ڳیا، جان پور تھی ڳیا، خان بیلہ تھی ڳیا، سدھا اساں ٹاپو ٹاپ ظاہر پیر تے رحیم یار خان والے پاسے نکل ویسوں۔ اے ساݙا ہک خوبصورت وسیب ݙیہدے پیو سو، علاقہ ݙیہدے پیو سو۔ اے سرکی دا مقام ہے۔ ٻہوں ہی خوبصورتی دا حامل اے علاقہ ہے، لیکن اتھاں کوئی انتظامات اگر ہوون اتھاں کر تاں اے سیر و تفریح واسطے، جیڑھے سیاح آندن ٻاہر دے، اوندے واسطے اے بہترین مقام ہے۔ اے ݙیہدے پیو سو، نیچرل بیوٹی ہے ساݙا علاقہ، لیکن کوئی اتھاں کر انتظام کائنی۔ اگر کہیں قسم دا انتظام اتھاں کیتا ونڄے، مثال طور تے، تے اتھاں کر ٻاہر دے سیاح آ سڳدے ہن۔ ݙیہدے پیو سو نیچرل بیوٹی ہے، اے سامݨے بند پئے، اے خوبصورت تساں کھجیں دے درخت ݙیہدے پیو سو۔ اے نیچرل بیوٹی بالکل خوبصورتی دا حامل علاقہ ہے۔ میں اڄ نکل آیا تے میں آکھے دوستاں کوں کجھ ݙکھا کے، تھوڑی جی کلوزنگ آئی۔ تے اے نیچرل بیوٹی تساں علاقہ ݙیہدے پیو سو۔ اڳی تے وینداں میں تہاکوں ݙکھینداں۔ تے ول ایویں جیویں آہدا میں جڑے رہسو میرے نال۔ تے بقایا ویڈیو اگر تہاکوں پسند آندی راہوے تاں اینکوں شیئر کیتا کرو، لائک کیتا کرو، جیویں محبتاں ݙکھیندے وے۔ بقایا لو تھی ڳیا، اڳی تے ملدے سو۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، کیا حال ہن؟ خیر تے ٹھیک ہو، فٹ ہو، طبیعت سیٹ ہے؟ دوستو، تساں ݙیہدے پئے میرا پیج وکھرا ولاگر تے یوٹیوب the channel وکھرا ولاگر۔ دوستو، محبتاں ݙکھایا کرو، اللہ واسطے محبت ݙکھائی کرو۔ یوٹیوب دے چینل تے میری قوم سپورٹ کرو، زیادہ توں زیادہ سپورٹ کرو، سبسکرائب کرو میری یوٹیوب چینل کوں۔ دوستو، ٻہوں کم میرے جیڑھے نا سبسکرائبر ہن، 986 سبسکرائبر ہن۔ مہربانی کرو، محبت دا ثبوت ݙیو اپݨا، تے میرے یوٹیوب چینل کوں سبسکرائب کرو۔ بار بار آہدا پیاں تہاکوں۔ رستہ مک ڳئے، ݙیہدے پیو۔ چھوہر دھروکڑی ماری ویندن ساکوں ݙیکھ تے ݙر ڳئن شودے میرے خیال ہے۔ کݨکی آ چکے نے، ݙیہدے پیو سو تساں۔ کݨکی بالکل سکیاں کھڑن۔ تے رستہ ایݙوں کائنی، ول اے پاسا چینوں۔ رستہ ݙیہدوں کیڑھے پاسے، بند دے اتے چڑھݨا پوسے ساکوں۔ نیچرل بیوٹی ہے ساݙا علاقہ۔ اے سامݨے کھجیں دے درخت تہاکوں نظردے پئے ہوسن، جیڑھے خوبصورتی اچ مزید اضافہ کریندن۔ تے دوستو، پٹرول تساں سݨدے کھڑے ہوسو، پٹرول دی بھا ٻلی کھڑی ہے۔ نااہلی ہے ساݙے حکمرانیں دی۔ تے ٹریولنگ ہݨ اوکھا تھیندا ویندے، بڑا مشکل کم تھی چکے۔ ٹریولنگ والا اوکھا کم تھی چکے، غریب غربا شودے بس کیا آکھیجے۔ تے میں سامݨے اتے چڑھدا پیا بند تے، اللہ کریسے رستہ نکل ویسے۔ رستہ ہے تھوڑا جیہا اوکھا، ساکوں سپیڈ نال بھڄاوݨا پوسے تے بند تے چڑھاوݨا پوسے۔ او تیری خیر۔ اے اساں اتے بند دے اتے چڑھ ڳیوں۔ اے نیچرل بیوٹی جیڑھا علاقہ ݙیہدے پیو تساں، اے تحصیل علی پور، ضلع مظفر گڑھ، سرکی خان گڑھ دا ہک علاقہ ہے۔ تقریباً 6 کلومیٹر دی دوری دے اتے خان گڑھ شہر کنوں اے علاقہ ہے سرکی دا۔ پہلے وی تہاکوں ݙکھائی کھڑاں علاقہ، تے میں کہ ول دوستاں کوں ݙکھا گھنوں علاقہ۔ سرکی دا مقام ہے، اتھاں کے ݙو دریا کٹھے تھیندن، چناب والا تے چنہاں والا۔ نیچرل بیوٹی ہے علاقہ ساݙا۔ تے دوستو، مہربانی کرو، سپورٹ کرو میکوں یوٹیوب دے چینل دے اتے۔ اے پتھر پیا پئے، بند ہے ہک چھوٹا جیہا ہوندے اتے۔ اے سامݨے جیڑھا نا، اے وستیاں کھڑن، چند ہک گھر ہن۔ تے ایندے کنوں پروں جیڑھا نا ول او پتݨ آلے پاسے رستہ پئے ویندے۔ ہاں، پتݨ جیڑھا ساکوں ٹھل حمزہ سٹیسے، ٹھل حمزہ کنوں ساکوں خان بیلے تے رحیم یار خان آلے پاسے پئے ونڄیسے۔ نیچرل بیوٹی ہے، بالکل کوئی ہیندے اچ ملاوٹ کائنی۔ تے قدرتی طور تے ساݙا علاقہ خوبصورت ہے۔ ݙیہدے پیو سو، اے سرکیاں دی قوم ٻیٹھی ہے ٹوٹل۔ اے جیڑھی تساں قوم ݙیہدے پیو، نال پچھوں جیڑھے ٻیٹھے ہن میݙے، او ٻرڑے ٻیٹھے ہن۔ اے ٹوٹل ڄام اقبال سرکی تھی ڳیا، اتھوں دا زمیندار ہے، مقامی زمیندار ہے۔ اے انہاں دا علاقہ ہے۔ رکشے والا ساکوں رستہ ݙے ݙیوے تاں ایندی مہربانی ہوسے۔ اے دریشک مارکین۔ اڄݨ تک وی پاݨی کھڑے اتھاں کے گھریں نال، فلڈ آیا نا جیڑھا 2025 والا، اے بڑی پیمانے دے اتے تباہی کیتی ہے۔ اے ݙٹھے وے اڄݨ وی گھر لوکیں مکمل نہیں کروا سڳے۔ اے پاݨی اڄݨ تک کھڑے۔